कन टे कोई ट्रई तहां के समझा टे पांच में कुल बिस्मिल्लाह खाओ भले पर पहले बिस्मिल्लाह सुभान अल्लाह आज मर्दन मा द बिस्मिल्लाह वही पर मायन मा बाराड़ी जी माई मजलूमा शहर जी माई खुदा पनाह बात जो मेरे संगी न छुटा शहर बनी तो निपुट तो छोड़ पाना ग्राम में तो क्या जो कोंडा में सो तो प्यार ने कोल बात नहीं कर बाकी मुफ्ती इमरान ताबीज करे छोरे ठीक चीज में बता ताबीज न बता ट्रैक्टर दिखे में बता उमर अम्मा बोल चाले तो बिस्मिल्लाह अच्छो गोई तो बिस्मिल्लाह बच्चे के थने देने तो बिस्मिल्लाह चाय काढ़े ने तो बिस्मिल्लाह बच्चे के कपड़ा पहन बिस्मिल्लाह तो ये बिस्मिल्लाह पान सा घर के रहमत जामी बसी बिस्मिल्लाह बेटा जादो के कोने पड़ी किताब तब हरफ मिलई है तो जे नियत हुजे ने को तो बिस्मिल्लाह बस सुभान अल्लाह बिस्मिल्लाह बाराड़ीअ जो सलाम इहो आहे ऐं शहर वारनि जो सलाम छोरा सां अंग्रेजी पढ़नि गुड मॉर्निंग सदके वञा तुंहिंजे ना सम्झा असां छोरनि खे एॾो अंग्रेजीअ जो शौक़ु आहे मोरे मां ॻोठ ईंदा न अरे छा ते आयो आहे फट फट भाई किथे आयो आहियां तूं मोरे जो आहे न कोराई सिधो न थो चई मां फट फट ते आयो आहियां बरोज तो अंग्रेजी ॻाल्हाए क़यामत छो न थी अचे जन्नत जी ॿोली अरबी आहे दस्तरखाने ते टे कम कजो पहिरियों बिस्मिल्लाह ॿियो सॼे हथ तां खा खॿे सां न चमची सामने हैदराबाद दावत है कामरेड मूसा गदा बिरयानी अची वई असा मुल्लन जी खाने में 170 स्पीड बटे कामरेड मूसा गदा वो खाइन न पे मुझे छो क्यों साइंस जेकी दा हथ में जरासी असा चमची खा सा न खा बटे में बुदरा बाथरूम में जा वना मुझे चमची खई वनो हथ में मोहम्मद के सुन्नत में फायदो बुझी जगो सुन्नत में हाथ में कद सुन्नत जन्नत जो रास्तो सुन्नत ज़ाहिर में ॾिसण में शइ नंढी हूंदी आहे न पर फ़ाइदो वॾो अबाए वीको गाॾी आहे पेट्रोल भी आहे हाईवे भी आहे ड्राइवर भी आहे हले नथी छो अरे टायर में हवा है टायर में हवा ₹1,00,000 जी 20 रुपए खुश 20 रुपए जी हवा 46 लख जे गाड़ी के बिहारो बीठी आ सुन्नत के मामूली न समझो सुन्नत जन्नत जो रास्तो बिस्मिल्लाह करे पोखा सजियत ज़का कुल भी अमली का खाओ भले पर पंजे पासे जा असा भतो इंदो न दिसंदो त बूटी केड़े पासे या त बूटी हुंदी उता केरे मारो लपो वो औरत जका संग के किचरो बडिया न उठे हुजूर पूछो कागे भैया मां दुआ भूली अचास जका गंदो चलीनी मैं पूछ मरी भैया त दुआ भरा बीमार थी पया त पोइ सही बीमार थी पिया हलो पुछी अचूं मां जहिड़ो मौलवी हुजे छा चवया मुंहिंजी पिट लॻी मुंहिंजी पिट इमरान खान खे चवंदी हाणे इमरान जा टपड़ या पादे ते अथव या गदा गाॾी ख़बरदार ये मुल्क मोहम्मद जे आशिक़नि जो मरकज़ हज़रत पीरान पीर अल्लाहु अकबर रस्ते जाते हक अथव ईज़ाईंदड़ शइ हटाओ जेको मिले रस्ते में मर्द हुजे मुसलमान हुजे सलाम मरा बा क्यों रस्ते में वञो न गज़ुल बसर पंहिंजे नज़र खे झिको रखो हिन जी छल न कारे बुरके ते नज़र पए जट जी अरे कमंद जी ट्राली थी अचे त मुंडी न पाई
آتم تائیے کی نیانی گرفتار تھی متوں گھاڑوا کافریانیا ہائے ہائے حضور فرما ابو ذرا جی چلتا کہ مجھے چادر کھن نیانی جو متوں کھن یا رسول اللہ کافران کی نیانی پان فرمائے نیانی نیانی یا کافر جو چاہے مسلمان نیانی تو نیانی ماں سلام تو کیا باو راشد کے جو ڈاکٹر نبیر تاجے قتل دے انہوں نے تاجے دے نیانی تو نیانی آنا سانجا جتا چھوڑا سے مانین جو مائیوں دے سان جائزن پریں گی شریعت ابو ذرا چادر کھان نیانی جو متوں یا رسول اللہ کافران کی نیانی فرما نیانی نیانی کافر جو چاہے مسلمان نہیں شامتی نبی سے فرمان نیانی اگر واپس کیوں یہ کا چادر نبی سے متے تیرے گی وہ ابھی بابا سائیں بچوں تانگی چادر ہے ہے حضور اچھا جملہ پچھا یہ محبوب جی میلاد ادھر آیا نا پان فرمائیو ہماریا چادر کھنی منما محمد تو کے توفے میں دے تجھے راجہ جملہ دا جو سبحان اللہ زور سا صحابہ کے فرم منی انہوں نے آنی کے چھڑے سائیں سواری کانے محمد جی سواری کائے بنو مجھے باچی کائے بنو نے آنی کے چھڑے جو تو دنیا کار کڑے کہے گے ارے گاڑی دے زالتی مرے نواب چاہ اکو مرے جونے کو نبی لو مرے قبر میں کاہے بن جائے قرآن پڑھا قرآن جادو جے ومن آیاہا فکأنما احیا الناس جمیعا تجھے رکھ تو دینا سا تجھے ڈاکٹر کے فون کرنا سا تجھے دادی دینا سا کہ جی حیات کی بچے کی نا ایڈو بڑو ثوابا موری وارو یردا آتم جے سجے اولاد کی حیات کی بچے مجھے بچن کے ہوتے انشاءاللہ نماز پڑھنا سا زورا سا جچے مسجد کے آباد کرنا سا ابے اممہ کے وقت کرنا سا پاڑے وارن سا سچا آدھنا سا حق جے عالمان جو ساتھ دینا سا اے محبوب سبحانی کا مرید ذکر کرنا ابا ذکر کرنا ہو کالا جو تسے بھائی ذکر میں کیڑا مجھو ساتھ دینا بیعت برات کرتا بیعت بیعت حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ رائے وفا میں پڑھتا جا قرب کے سینے چڑھتا جا ہر دم شوق سے پڑھتا جا سے تو مانگ نبی کوئی نہیں ہے اس کا ذریعہ سب مانگتے ہیں وہ دادا غور سے سن میرے بھائی شرک دوزخ کی کائی راستہ ہے جنت کا جو ہر جماعت جو مانو بیٹھو مانو ہر جماعت ہر مذہب جو مذہب اسلام بابا سبنین جو مذہب اسلام باقی نے فرقہ جماعت پر سبنین فرقہ جو مانو بیٹھو ویڑے را مفتی امام خدا کی قسمی آئے محبت چاہے بلال یہ بلال کہتے تھے چاہے دم نکل جائے میرے منہ سے نکلے گا ضربہ لگا دل کے اتارو چٹھی تھا حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ مجھو محمد صلی اللہ گیلانی کیا کرنا ہے ایک دن آخر مرنا ہے خل کے یہ
اعلان سنا لا الہ الا اللہ محمد رسول اللہ تیجے مجموعہ ایوان ہے یہ مستورہ اسان یہ عمری بینر نیانی پردے تھا وہ بھی اللہ جو دین بتا محمد میں حدیث پڑھی تیجے تا عورت 4 تمہ کر 5 وقت نماز پڑھی رمضان جا روزہ رکھے پردے کی حفاظت کرے پانچ مرسل چلو منی ایڑی عورت کے اللہ فرمائی جو جنت جا 8 درجات لیا جیما بڑی تیما جنت میں داخل دعا کہ اللہ مذکورات میں بھی دین جو جذب نصیب الحمدللہ رب العالمین والصلاة والسلام على رسوله الكريم ربنا اتمم لنا نورنا دعا کا سواب کے بنا اے اللہ سبین جہادری قبول اے میلاد مصطفیٰ کانفرنس آسان میلاد کے مہینے میں مفتی عمران جی جلسے میں کسان وائد ہوتا کہ طرف تجھے آخری قطرے تے محبوب جے دشمن سن جنگ جائے اے اللہ ساکے پانجے نبی جو سچے غلام کہ انڈیا جا غلام کہ امریکہ جا غلام کہ برطانیہ جا غلام سگے مدینہ بارے جو غلام سگے سنت انسان پیار تمام بیماروں کی شفا اسپتالوں کو بچا کوٹن کو بچا تھان کو بچا قبائلی جیڑ کو بچا اتنے فساد کو بچا مکہ مدینہ کی زیارت اے اللہ سنجے بے محترم فرما بچن باروں کے رم بوڑھ ہندوان تیرا بوڑے پاڑے تیرا پوری امت محمد کریم یا اللہ سنجھ ملک پاکستان کی حفاظت یا اللہ سنجھ ملک کی حفاظت پاکستان کے دشمن کے نصف و نابود سنجھ فوج کی قیدی مدد پاکستان کے سرحدوں کی حفاظت عالمن طالبان کی حفاظت مدرسن کی مرکز کی حفاظت اللہ بلال مسجد میں جب مدرسہ ہو لے کے بچہ پڑھن کر قرآن پوجا استادن کی محنت کاری عمران کی محنت مفتی عمران کی محنت کی قبول اے اللہ جے کے بھی دستگیر کالو نعمتوں کی پیار تھی مردہ وقت منہ بڑا مرحوم بنجی اللہ سبنی کی بخش اللہ یہ قبروں کی جنت جو پار سانی میتوں سے بخشت جو معاملت اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانسانا اللهم من احييته منا فاحيا الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان پان دے گھرائیں خاتم بالخير اللهم اغفر لهم وارحمهم یا اللہ جت کی بھی دستگیر کالونی ماتوں کی پیارا کیا سبنی کی بخش مجھے قبروں کی جنت پاک مجھے روحن کی راہ مجھے درجات کی بلند کترا مرد حضرات آیا سنجو امری بینر نیانی مستورا وہ بھی لڑی اچھی کہ گھر میں کوئی دین بدھو اے اللہ سبنی کی جذبے کے قبول سبنی کی حاضر قبول میلاد جو مہینوں مبارک مہینہ محبوب کریم کے آمد اے اللہ اسانے سونے نبی دے گستاخی دے قادیانی کتا حضور ختم نبوت حمل اے اللہ محبوب یہ ختم نبوت چونکے کار مورے کے عاشق رسول اللہ مرکز یا اللہ مفتی عمرانی جلسوں کے یہ دل آزاری رہنے اے اللہ سما سنجا بھائے میرا مولا کریم سبنین جہادی قبول ماں کے مورے میں ایڈی محبت ملی مجھے مولا اس سب پہ چاہا دین ہے کری محبت مجھے رب سائن انجھے اخلاص میں برکت سانکہ پیران پیر جو سچو مرید سانکہ صحابہ جو نوکر بنا تابدار بنا سونے علی جو اے اللہ سچو مرید بنا مجھے محبت دین ہے سامن مسجد جے دروازے تے مجھے مولا علی شہید تھے سنو عمر اللہ نماز میں شہید اے اللہ ساکے نماز سان مسجد سان پیار نصیب پانجو فضل فرمان دعوت و تبلیغ سے نالے سان ایک پوری دنیا میں محنت کرے پئی اے اللہ محنت کی پوری امت میں زندہ پوری امت میں زندہ سانجی جان مالک کنو مجموع آئیو
बेचारा मिठा नहीं वो सांगे सिकंदर साहब चलो सऊदी अरब ये अल्लाह सब तुझे दीन पूरी रख हथला खयूं दिठा अजे अरशद रहमत जी निगाह कर मुझा मौला तू 70 मजलूम मां का वधीक प्यार करो ए अल्लाह से नालायक हो तू नालायक करके माफ कर दो ए करीम रब्बा अजे अरशद रहमत जी निगाह कर ऐलान कर मुफ्ती इमरान जे जलसे से इंदौर में जे मर्द हजरात अमरी भेनर न्याणी मुस्तफा घर में भी पर्दे में भी दीन ए अल्लाह सबनीन जी दुआ कबूल सबनीन जी दुआ कबूल मरीजन जी हक में दुआ कबूल अय्यूब अलैहिस्सलाम की शफाअत सबके मरीजन के सब साथी दुरूद शरीफ पढ़ो अल्लाहुम्मा सल्ली अला सय्यिदना नबीना हबीबना मौलाना मुहम्मद वमा सल्लैता अला इब्राहीम मौला जेतिरो टाइम दुनिया में रहे कल में जे तमारो साथा कान दे इब्राहीम रोड ते हुजो अस्पताल में जिथे जुबान ते पाक कलम अरीफ आमीन ला इलाहा इल्लल्लाह मुहम्मद सब